صحیح مسلم کتاب الحدیث، حدیث مبارکہ سندر کو بیان ابو ہریرہ رضی اللہ تعالی دبن خاندار چو حق سگس خاندار نے سیتن کارن محبت سگس خاندار نے سیتن کارن پیار سگس خاندار نے سیتن تھاون ملاتفت سگس خاندار نے سیتن تھاون ملنسار ابو ہریرہ کرن بیان دبن حضرت عائشہ گئی بیمار رضی اللہ تعالی عنہا. حضرت عائشہ کیا بات ہے شاباش واتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرواجن گئی بیمار خاندارس. حضرت عائشہ کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلز میں پلنے تو تریش پیال بہت چھس بیمار. محمد عربی صلی اللہ علیہ وسلم گئی کھڑا کائناتک امام کائناتک رہبر کائناتک وتہاوک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو کھڑا ام دیت تریش پیال پلنے پن دست مبارک حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ. یُتھے حضرت عائشہ صدیقہ یہ پیال روٹ یت مزن تریش ام کر ات پیالس مزن تریش نوش صحیح مسلم اندر حدیث مار یل پیال مزن تریش نوش کرک ام تر اڑہن واپس کتھ مز شاباش پیالس یہ پیال روٹ واپس پن دست مبارک محمد رسول اللہ صلی اللہ. محدثین کرام کو بیان اگر گرواجن بیمار اس خاندار چ حق سو گس گرواجن کرن مدد. یہ گرواجن چن جوتے کی نو کی یپر لت کڑو تو تپر امس کور دت اسلام عزت امس کور دت اسلام احترام امس کور دت اسلام وقار امس کور دت اسلام منزلت امس کور دت اسلام رتبہ. اوے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ حسن تو حسین تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کوچمس کتمز کوچمس مگر یم ساتن حضرت فاطمہ تو زہرا تم تلان رضی اللہ تعالی عنہ اللہ علیہ وسلم تلان تمن پنن شان مبارکن پہ دون جائے. علامہ ابن حجر کرن بیان دمن ام مزن چھ میں اخ نقط ترن فکری اگر لڑکس دیتے کوچمزن جائے کور کت پہ پنن شان مبارکن پہ دسا جائے امن کور ازو احترام کرن یہ کور مول زانن تمام کور مالن کرن دستگیری رب کائنات. یم ساتن یہ پیال روٹ واپس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھی پیال واپس روٹک یت مزن اڑ تریش موجود محمد عربی صلی اللہ علیہ وسلم ات پیالس اند اند وچان حضرت عائشہ کور بیان رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی کیا پیالس اند اند وچان دوپنس اے عائشہ اے عائش الفاظ حدیث اے عائش ناو کیا اوسخ عائشہ. محدثین کرام کور بیان اگر خاندار ون پن خاندار نے ٹاٹ نے ارسان کا ناو تاچن اسلام کورمت مانا مگر سو ناو گس آسن اسلام کن حدودن اندر سو ناؤ گھ آسن اسلام کن حدودن اندر اسلام چ بونڈری اندر نت چک سہ جانور ہند ناؤ ون گھر واجن نت چک سہ خرافاتن ہند ناؤ ون گھر واجن ات چن اسلام دون اجازت دس اے عائش بھس یت پیالس مزن سہ جائے ٹھانڈا یپر تہ پن دہان لوگو کیا دپان یم پیال مزن تپری ویسن تریش چن رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آز ونہا بہ یتکن یمن با غیرت تہ با عزت مسلمان خاندارن ہند چھوٹ کھن چھ جائز کن ناجائز ہے شاباش یہ ون جائز مگر مے بوز کشیر مزن دپان ہے کشیر مزن چھ ونا اگر کنس گھر واجن ہند چھوٹ کھیو شرس گژھ سبق مشت دکاندارس گژھ حساب مشت تمہ چن بہی لیکھن حساب یہ چھ خاندارن تہ برار کرن کنی نظر امس خاندارن ہند چھوٹ کھین سن چینس محبت مز اضافہ کران حضرت اللہ یہ چھ رات کران فون لڑکا اخ پن عزیز اخ ودان اس فونس پہ واللہ العظیم ودان اس زارو قطار اس ودان دپن مے حض اس بن پن چشم تل تھان سہ پن چشم تند تھان سہ حج درسگاہس مز گا پرن سہ درسگاہس مز گا پرن مگر سان کشیر ہند نوجوان گو یوت برو پکان رات یم ساتن سہ سن ہمشیر پنہ گھر درامت تمہ نوجوان اخمت پتہ برابر درسگاہس تام درسگاہس مز یوتا ٹارچر درسگاہس مز یہ ستاون کوشش یم ساتن کور آئہ درسگاہ پرن ور گھر واپس لڑکہ آو برابر تمس گھر پتہ لڑکہ آو گھر پتہ مے وون پنس بھس مے دس ہمشیر کیا کرن دوپن مے حض ہمشیرس شرح سپار حفظ مے حض ہمشیرس شرح سپار حفظ مگر یت پٹھ امس ستن یہ ایپسوڈ گو سہ حض پاگل گمس سہ حض انکانشس گمس تمس نات چھ ونکس دماغی کرن کام کہ سانہ کشیر مزن تہ چھا یوت ماحول سانہ کشیر مزن تہ چھا یم بے غیرت نوجوان کرن سارنے نوجوانن ہدایت عرش مجید الرحمان.